اے دوستو، جیڑھا پیپ ݙیہدے پیو نا، اے پیپ ایندے وچ اتھاں لیندے سے تے اے پاݨی ویندے اوݙے اتلی زمین دو، اوݙے چاڑھی ہے، کیونکہ ݙیہدے پیو سو پہاڑ ہے۔ اے کھوہ ہے جھک دے وچ، تے ول ہنگو پیپ لیندے سے۔ اے ݙیہدے پیو سو، اے ہیوے سنبھل دا درخت، سارے پورے علاقے دے وچ سنبھل دا درخت ہک ہے ایہو۔ اے رو تہاکوں جو ݙکھینداں، اے ٻیریں دے درخت ہن، ماشاءاللہ۔ پراݨے دور دے اتھاں اساں پیٹر چلیندے ہاسے، ٻہوں ٹائم ہی میݙا گزریا انہیں پیٹریں دے وچ تے رڑھیں دے وچ۔ ہݨ تاں ماشاءاللہ بس جی چھڑوائی ودے سے۔ اے دوستو کنواں ہے، ݙیہدے پیو سو۔ تہاکوں میں ݙکھال وی ݙیواں۔ اے ہݨ پاݨی دا کائنی، بور چلدا پئے۔ اے تہاکوں میں زوم کر کے۔ او ݙیہدے پیو سو پیپ دے وچوں پاݨی آندا پئے۔ ول جیڑھے ویلے بند کروں تلویں گاڈریں تک پاݨی آ ویندے۔ اے ترے دا پیپ لڳا پئے بجلی دے اُتے۔ تے سارے تقریباً کتنا 10، 12، 8، 10 وگھے ہن پلیندے جیڑھا ہیندے نال۔ اے سمرسیبل لڳی پئی ہے۔ تے ایݙو تہاکوں تاریں the connection we ݙکھال ݙیواں میں۔ اے پراݨا پیٹر ہے سئیں، پیٹر دے تہاکوں میں کہ وقت گزردے ہن سارے۔ پٹا لے ڳئے سئیں پیٹر دا۔ او سٹیندے ہاسے، کیا ہوندی ہے، ڳڑ پتہ نہیں، او پئے سٹیندے ہاسے۔ تے ڈھیر رپھڑے ہوندے ہن، پاکݨ آؤٹ تھی ڳئی ہے سئیں۔ اے ول لئی پیسے اساں او جیڑھی ہے چھوٹی موٹر ہے، گھر پاݨی ویندے، گھر ویسے نلکا وی ہے، اے پاݨی جلے زیادہ استعمال کرݨ واسطے او کریندے سے۔ ول اے جیڑھی وݙی موٹر ہے، اے کھیت کوں پاݨی لاوݨ واسطے گندم کوں، تے انہیں کوں ڳٹا ݙو لاوݨا پوندے سٹارٹنگ واسطے۔ اے پیٹر ہے دوستو، اے جیڑھا ہے اساں ایکوں ویل آہدے ہاسے، پتہ نہیں تساں کیا۔ اتھاں لڳدی ہے پلی، ایکوں پلی آہدے ہاسے جتھاں پٹا چلدا ہا۔ اے ویل ہا، اے ول اتوں ہن۔ اے پاݨی والی ڈونگی ہے، اے پاݨی والی ڈونگی ہے۔ اتھاں کوپری لڳدی ہے، اے اوندے سٹڈ ہن۔ اللہ سئیں کوں آکھاں۔ اے جیڑھا ہی وینا سی ریس ہے، اے اتھیں کھڑیندے ہاسے ایندی۔ اتھاں ول ہتھی لڳدی ہے، جیڑھی گیڑݨ واسطے سٹارٹ کریندے ہاسے۔ تے اے موبلائل والا ہے، موبلائل ہی کئی کئی پیٹر چھوڑ ویندے ہن، ݙیہدے نا اسی موبلائل پیٹر چھوڑ ڳئے، ول اتھوں سٹݨا پویندا، ولا ایکوں اتھاں بتھی ݙیوݨی پویندی ہے سیالے دا، جیڑھے ویلے نہ اٹھدے ہن، کپڑے کالے، دھوں پھیدا پوندی، او بالکل مصیبت ہوندی ہئی۔ تے ماشاءاللہ اے کھوہ سارے ݙاݙے دے دور دا ہے، ݙاݙے ہوݨی بݨائے، اللہ تعالیٰ انہیں کوں جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ کھوہ بݨاوݨ والے سارے یعنی کہ وفات پا ڳئے ہن۔ اللہ تعالیٰ انہیں دے ساریاں دی مغفرت فرماوے اور جنہیں دی وجہ کنے اڄ اساکوں زمین دے قطرے یا پاݨی دا کوئی وسائل بݨے۔ تے تساں ݙیہدے پیو سو پاݨی نکلدا پئے۔ تے اے پتھریں دے نال کھوہ کوں ٻدھا ویندا، اساری کیتی ویندی ہے تلوں کنوں گھن اتیں تک۔ پہلے وت ݙاند ہن، ݙاندیں دے بعد ول پیٹر آ ڳئے، پیٹر دے بعد ول بجلی والیاں موٹراں ہن، بجلی والے دے بعد ول شمسیاں آ ڳئے۔ جو ݙکھالاں پاݨی لڳا کیڑھی چیز کوں ودے۔ دوستو، تہاݙے پاسے تاں ودے ڈھیر پاݨی ہوندے، سارے پاسے ایہو پاݨی ہوندے۔ اے رقبہ جیویں ݙیہدے پیو، اے ایویں، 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 ایویں کھمبے تک، اے ول جیڑھا پتھر ݙیہدے پیو، ایں ککر تک، ایہو بور پلیندے، او آخر اینڈ تک۔ چلدے ہی اتنا کائنی، اساں ݙینہہ دا ݙینہہ، ہفتہ ہفتہ، 10، 10 ݙینہہ دے بعد چلیندے سے۔ پاݨی تہاکوں ݙکھال گھناں لڳا کت کوں کھڑے۔ اے پاݨی اڳے ہے ڈھیر والا لڑھدا ودے، ݙیکھو۔ مارکے دے کم۔ پاݨی تے پتہ کوئی ودے کائنی ودا۔ ٻدھ چھوڑوں۔ اے دوستو، برسیند کوں پاݨی لڳا ودے، اے وی برسیند ساری ہے، اے وی ساری ہے۔ اے بعد رادھی نے، او ذرا پہلے رادھی ہے، او پرو ول چاچے ہوݨی دی ہے۔ تے ولا اے ماحول ہے سارا۔ اے اتھاں کولوں پاݨی ویسی پیا، آخر تاں کوئی بندہ لاوݨ والا، بݨاوݨ والا کوئی نہیں، چھوارن چھوڑ ویندن۔ ول ایݙو اوݙو کݨکاں ساریاں رادھیاں پن، ماحول ہے۔ تے تساں اے منظر ݙیہدے پئے ہوسو۔ اے میرا موٹر سائیکل کھڑے، ݙینہہ بالکل لہہ ڳئے تے اے ماحول تہاݙے سامݨے وے۔ ویڈیو اچھی لڳے تاں یوٹیوب چینل غفار بولانی کوں سبسکرائب کریسو، کمنٹ کریسو، لائک کریسو۔ جیڑھے جیڑھے لوک ہیں کھیتی باڑی دے نال تعلق رکھدن، او ضرور کمنٹ وی کریسن، ݙسیسن وی سہی پیٹر دے تے ویڈیو دے بارے وی، سارے ماحول دے بارے۔